صاحب هيء گاڏي وٺو بهترين آ. هي ته وڏي ويگن آ چريا. هي ويگن آ اهو وري ماڻهو ٿوري ڍوئينداسي. اسان کي پنهنجي گهمڻ لاء گاڏي کپي. نه سر فيملي لاء هيء ڀلي آ نه. نه فيملي اڃا اسان شادي نه ڪئي آ ان لاء اسان کي پرسنل گهرجي. اوڪي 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 هل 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 بابا هيڏي هل اوئي هيڏي بر هيڏي هي ٿي شوروم. اندر هلون صاحب. هلو هلو. ها السلام عليڪم. السلام عليڪم. سر هي اسان جو صاحب آ دبلو صاحب. جي جي سر. پاڻ ٽيڪيل ماڻهو آ آفيسر ماڻهو آ پنهنجا بگلا پنهنجون آفيسون فيڪٽري به سائين جن جي آهي. جي جي. ٻاهر توهان جو شوروم پسند آيس. بلڪل. پر گاڏيون چون ٿا اندر ٻي به گاڏيون بيٺيون آهن ڏيکاريو. ها بلڪل آهن وڏيون گاڏيون آهن لينڊ ڪروزر V8 Lexus ڪهڙي کپيو. گاڏيون جيڪي صاحب پاڻ پسند ڪندو ۽ گاڏي جو جيڪو توهان ريٽ ٻڌايو صاحب کي ريٽ ٻڌائجو. 60 70 لک تائين گاڏي هجي. آ 60 70 تاڻي بهترين گاڏي ڏيکاريو. تائين ته هي آهي بيٺي. اچو اچو 65 لک رپئي جي. اچو اچو اچو. سائين هيء گاڏي اٿو صفا زيرو گاڏي اٿو ٽائر به ڏسو نوان لڳا پيا اٿو سي صفا انجڻ به زيرو لڳي پئي آ. مانجي خيال ۾ مشڪل کان مشڪل جيڪو آ نه 35 کان 40 ڪلوميٽر هليل اٿو صفا زيرو گاڏي. بهترين گاڏي اسان کي ڏاڍي وڻي آ ٿورو هورتي اچو سائين. جي سائين. گاڏي اسان کي ڏاڍي وڻي آ. جي جي. گهڻا پئسا وٺندو هن گاڏي جا؟ سائين فائنل 65 لک روپيا. 65 لک روپيا؟ جي سائين. مان 1000 روپيو ڏيندومانء. سائين دماغ خراب ٿيو اٿو 1000 روپئي جي گاڏي آ. نه. نه. توهان جي مرضي آ مان 1000 نه ٿو ڏي 1000 ۾. سائين متان ٻي توهان کي گاڏي پسند اچي. ٺيڪ آ هن کي تون چئي صاحب جو موڊ ٺهي ويو آ. جي جي. ٻي ڏيکار گاڏي اسان کي. وڃ وڃ وڃ. حاضر حاضر. سائين صاحب جو موڊ ٺهي ويو آ هاڻي گاڏي پسند ڪندو. السلام عليڪم. وعليڪم السلام. اڇا سائين اسان کي هي گاڏي ٻڌايو گهڻي جي آ؟ هي سائين 45 لک روپئي جي آ. 45 لک؟ جي سائين. توهان اسان کي گهڻي ۾ ڏيندو؟ سائين توهان کي سائين 50,000 گهٽ ڪري 44 50 ۾ فائنل ڏيندس. 44 50 ۾؟ ها. مان توهان کي 1000 روپيو ڏيندم. سائين دماغ خراب ٿيو اٿو 1000 روپئي ۾ ڇا ملندو آهي گاڏي ملندي آهي. 1000 روپئي ۾ نه ڏيندين؟ نه. تنهنجي مرضي آهي مان 1000 روپيو ڏيندم. ٻڌ. جي سائين. چئي سائين چئو اسان هي وٺنداسين جي ڪلٽس آ نه هي سراج سومري وتي آ نه اهڙي. ها اهڙي اهڙي. چئي سائين اها وٺنداسين صاحب جو موڊ ٺهي ويو آ وڃ. سائين وٺو ته نه ٿا. تون وٺي اچ چريا تون وٺي اچي ته وڃي وٺنداسين وٺو نه ٿا تون معتبر آن وٺي چيس هي به نه وٺنداسين ته ڪهڙي وٺنداسين گاڏي باقي. جي سائين. صاحب جو باقاعدي موڊ ٺهي ويو هي گاڏي سهراب سومري کي به اهڙي گاڏي وڇي. ان گاڏي جو ٻڌاء گهڻي جي آ؟ هي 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 گاڏي جو پهريون اسان کي ٻڌاء ته انجڻ صحيح آ؟ انجڻ فرسٽ ڪلاس اٿس. ٽائر صحيح اٿس؟ First class. هارون صحيح آ؟ ها ها هارون اي سي به صحيح آ؟ اي سي به صحيح اٿس. هي گهڻي ۾ ڏيندي هاڻي ٻڌاء فائنل. 17 لک روپيو. ها؟ 17 لک روپيو. 17 لک روپيو. مان 1000 روپيو ڏيندومانء. جي صاحب. ڏس ته هي ڪير آهن مٿي وٺي اچن. جي سائين. سائين دماغ خراب ٿيو ته 1000 روپيا اٽو اچي ٿو. تنهنجي مرضي آ نه ڏي ته نه ڏي مان جيڪي به شيء وٺندم 1000 ۾ وٺندم هلي آ مان وٺندم ته 1000 روپيو وٺندم. سر 1000 روپئي ۾ ڪيئن گاڏي ملندي؟ 1000 روپئي ۾ پاء ڪڙهائي به نٿي ملي. مان 1000 ۾ وٺندم جيڪي وٺندم ٻڌايان ٿو. صاحب سڏي ٿو مان. ها؟ صاحب سڏي ٿو وڏو صاحب. وڏو صاحب ٻيو آ ڇا؟ ها. مٿي مٿي. شهر جو مالڪ آ؟ ها. هلو بابا اچو اچو. هلو هلو. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. السلام عليڪم اسان سائين پاڻ دبلا آهيون اسان خاتون اول محترمه چپران خان صاحبه جا اسان پٽ آهيون فرزند آهيون ارجمند فرزند آهيون وڏا ۽ اسان کي شيء اهڙي گهرجي جيتري اسان معنيٰ افورڊ ڪري سگهون سائين. صحيح. جي سر. دبلا صاحب توهان هاڻي مون کي اهو ٻڌايو ته توهان وٽ پئسا گهڻا آهن؟ جو توهان گاڏي وٺڻ آيا آهيو هتي؟ سائين اسان وٽ اهي آهن نه پوء توهان صحيح ٻڌائينداسين اسان وٽ اهو 1000 رپيو. 1000 رپيا جيڪو آهي نه توهان کي هي جيڪو آهي نه ٻه 500 رپيا نوٽ ملندا خالي. سائين انهن جا مان توهان کي ڏيندومانو 100 رپيو. 100 رپيا ڏيندو توهان؟ جي ها. اري ڇوڪرو هنن کي وٺوس ته وٺوس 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 ڪٽيل. نه سائين مان سائين چپڙا جو پٽ آهيان مان گاڏي واري.